لای دیو واسه چی لای همین الان بده بعد دیگه سلامتی این زمتی یه بار من تیمان سال تا گینی بگی چرا من گینیه فکر کنم بعد بخواستم یه سری وضع اوضاع زاگاش کنیم من واسه تو یعنی چی همه زحمتش رو میسید زاو مکان از مکانش خوب بود بالاخره نمیشه چه ناراحت ببین وضع اوضاع چیه اصلا جوری روانی تشریف دارو همون تاج حالا بخوام ببینیم هم باطنه یا باطن انا خو ثابت طبيب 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 انا خو ثابت یالا سلام چطوری سلامتی سلامتی باشه میزنه که جامعه خلاصی آبی زبستون منی وضع اوضاع میره تودی که نه وزینه تودی که من مجبورم به مجبوری واسه بیاوش تو بیاوش ممنون چه وضع اوضاعی چه زندگی تا یکی که ایرو خبردار هیچ نیوری نه توی نزیدوی نوازی یک توی دارم سری در چون یه نواز یعنی من سارا جانتر تا داخل ها بس سرای سر روزی دمی که من ناله بود های خورده خون نزیا حالا تا میگم باید صحبت کنم ها دست بعد که خوشی و شای اومدی سلام علیکم نه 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 بخوام من کو طرف شي نه زحمتش خشم شوي من آجی عزیز جلو استاد میگه هر چاس خوش تن يوم في جد زيبور بوشورا عادي كمان خدمتك ما اسمك يلا نقول صوتي تقول لا خلاص مين زعمتي انت قول صوتك بكون بشي طبعا بايا اگر ما غسل منهم باشه من المغسل اگر ما غسل منهم درامانی تا همین الانی اختیار داشتی میگوش اگر هم غسلی خانم هم تیم یه چند بار چیزی زن بلا واسه میاد گوسنده من فوق دزی فرو و دزمو حتی گوسنده زمان چون رو استادیو ولا داش بيت كاين داخلي بفرما شای اومد امپراتور شای اومدی برو این پوزه دامرا برای کلومن این امر بود بیا اون برده دو شوردی باید شودن را تا برده که نه خرابه فیف چند می اوسه کیوس شش بیناموس همین آدم برده دیش میشه قرضی داشو بخمون دونه اینو خوبی نیاز رو خود قرضی متای درده پیشون رابطه من این حال که برند جیرونو بیداد شدی برند زیدان قرضی دام شو ایران یه ماشین زنی ایده اونو برشون دامش حالا این بیکار و چی اوسه هم برند زیدن نمیشه بخیریم شو تامنه برام رکرام رو پول بردن این پوسه اتدانه برو شغله دوش خیلی ما نخوام برند زوردی من ما اصلا بشو خرج دیش بیده سر شغله نبخیر برند ده کوچی که ما نهاش اداوی شور آنو هوا خوب ساخت اداوی هزار مرتبه شد مثل بود و راه بیامد همون آهو سرون بیام ایده خرابی بود همون زمینش هذا بوجله بردم انا بقرا وان كيلومتر يبو امور ابو انا بريدو زونه برمون لازم موضوع مريض كده
همین مجاشه چیا اوی برینه دقل کرده الله اوه نرجسه یک کار دی بابا شیرین دقل کرده شده بیازی بدیش که بیو کارمی خشی شیرین ناد دقل چه بجایی سلیمان نیاره گونزه او هرون که زن بوده شیرین جایی دقلی کنه زرش او کاره بیا نه این شیرین سرما و اجنا دقلی او یا کارمی خش این همی خشی اومه ایره اوی بانه چی برده شیرین بجی Yine bir tadı şey duruyor ya. Ha. Ben böyle bir taş vasıl. Ka okram iput. Jar bu si bodan o sadece. Tamam bu akşam gene burada. Ne şu? Ta, sıtı niye öyle? Ta şöyle. Yani bu. Sadece. Olma iyi oldu. Neresi? بيصير الشد هي شاليه يوبرشو بيصير دامو هي دي تسيو بيصير دامو هي دي تسيو شد يوما ما بني يوبي يسبق يبوي هي يوبرشو خلي تسيو خلي خي حرفادن مول İlgor çi baştınız, çi vasazörtünüz, cişu medarçe evezi adeşçirde. Çes safatıca. Navbat sizden میخوام راست sizden ben بزنم. میگم میخوام راست sizden بزنم خود بوی من. یه sizden de doyundur daldı bağır yine çarruda bebremiş. Ve rita kitsina. Hatta خود buna temaz ol. Cişu medarçe çes safat. Ve این رخت ciş medarçe. یه sizden ne cişu doyundur bağır bebremiş. Ya zaman az mağaz çünkü bağır dedin. Tamam bıraksana. Doyundur da. خب با چی رای بیوسو؟ چه؟ او سر چی رای بیوسو؟ خوب برام. همین الان بذار برو. بعد اینجا برمش کنی. چه صفت دیدم. سیزن کنی. چه صفت. برنامه خود. جیشو مگه چه؟ بود چرده. خیال چاره یا بزی گفت تا بفروشم برام دو. باشه دوندار تا ما سیزه شب جیشو بزنم. مگه چه؟ تو من نیرم چی نه؟ آیش چرده. الوا. الوا این رخته. این قیافته. این هر چه گفته. جیشو مگه چه اول وای رخت جیشه. بلا چاره. بعد من در پایخان بود İlham neyişim? İlham neyişim? Yollayın, çağırıyın. Mamşayın. Basro. Çayın. Safa. Aşkay bayraktı dişe. Çare haycom. Burası tam cennetim konuda kendim. Cennetimi kod çağırım. Kes safat aşkay. Ver, ya çağırım. Albo. Ya çağırım. Kamrama doydum. Burası. Basro. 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 Bayraktı dişe. Kes safat aşkay. Burası. Siz de anneni mi bu an? Medyasça. Medyasça ne? Benim aşağıya yeni sürüsü. Cişu. Mıkırı çayına. Kes safat aşkay. Bayraktı dişe. Çabuk yetişiyor. Ego çabuk yetişiyor. Eş kıpra. Ego çabuk yetişiyor. İyi medyasça evası acıştırdın. Medyasça ne? Medyasça kudayı versen. İyi vermiş tak. Kaç mı kıt hoş kilo. İyi vermiş tak. Şebek sizden
داده چه صافتی جون Başka. Ötesi başka. هی برشیدی Gaz niye batıyor? Gaz niye batıyor? Gaz niye batıyor? Aa. Yamu, yamu, yapın. Yapın, yapın. Yapın, yapın. Yapın, yapın. Taze bir, taze hayır, taze derde asırı. Yapın. Nerede تصيح عبالي شوي ايه يا سيدان جو وين ما دون دو اوه yine خاص ve bir yesi bıçağı sırrı bir daha da hayır. Ego nerede hayat havuz mi to gelmadı mı bak o bu. Ha? من hayat havuz çok ya to gelmadı mı mesela. Yok kimse yok. To gelmadı yine bıcırı. Ha, yine yeko. Mesela gelma yine bıcırı. O bu gelma bir bak. Saçı. İndi şu hayvana sen cadı. Usta çaylar sen. Çayı da bir to. Çayı da bir. Çayı da bir. Ha çayı. Ciddi de bir hayvan. Yani haraç çay. Bırakın. Eşki bırakamıyor. Eşki Ne bırakamıyor. vurdum şey? Yıkan ne? Ne vurdum şey? Yok haydi. Kayat çördü. Yok. Sen döştü. Ben sen döştü. Ben yine adaş yok. Ben Hayır. yıkamam. Ne hayır. Ni say bana atıyor. Yıkan ne hayır. Vaya bro vur usta. Yirmek o. Bravo. Ha bu tuası bravo. Na inira. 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 Nira. Hadi bak buraya hizmet o. Ne bileyim satacağım. Bana bir yazsın. Hadi gitme. O İslam'a kıl. Gidiyorsun. Var ya bir çastafata aşka. Teşekkür ederim. Hayır mesele gelecek. Yıkan da bizi. Şu. Ne diyorsun? Dur hadi ne oluyor? Dur hadi ne oluyor? Ne oluyor? Ne oluyor? Nasıl? Hadi patladı ki. Nasıl yok? Ben safhada kıyafeti. Ne bileyim. Yani ne kive kaldı lan bir tane mısır edildi. Geçmiyor. Ya aşağı. Vaylo. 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 Vaylo aşağı. Vaylo. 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 Çıkar bıçak. Çıkar safhati go. Şahane. Yine çetmesi khali. Ta pasina dire zırhı mu khali. Bravo sinu. Bravo sinu. Bravo sinu. Nikham ne? Nikham bi. Nikham bi. Nikham nikham. Mara skrotna. Bravo sinu. Nikham bi. Bravo sinu. Ya khali ta ta khatı ta khasa. Bravo sinu ata. Bravo sinu. Nikham bi asa. Bravo ham. Bravo ham usta. Bravo. Bravo ham usta. Bravo sinu. Bravo sinu. Jam. Nerede yatı var? Nerede yatı var ya modelin önünde. Nerede yatı var modelin önünde. Bravo sinu. Kıcı şey direkte di. Annesi mazgırır. Teşekkür Eğer umarım ve ilk halkında dinde tekliyor musun? Ha, ben de olsaydı sizden ne diyeyim? Bana o zaman bu tabra gibi
No, no, go. Give me the niche. Shit. No, no. سلام سلام کجویی سلامتی وسیله بخیر چیکنی خوبی؟ چه خبر خوبی خوشی شالا خوب سلامتی ای قربونه، در چیکنی خدمتتونم. چی چه خبر ها سلامت و بخیر خوبی سلامتی قربونه برم ببرم تو این بسیار یه دوباره من تیمان یه چهار تا گینی بگی چرده من گینیه هم توی ناراحت بخواستم یه سیدی و وضع اوزاد زاگاش کنیم من رام ستوری یعنی تیگی همه را زحمتشی و میسیل زاو مکان یکی از مکانش خوب بود بالاخره نرین چش ناراحت ببینیم وضع اوزاد چطور اصلا یه دیونه روانیه تشریف دارو همون مثالش حالا به تمام ببینیم حق باطنه یا باهن حالا خب صاحب اختیار بری بتابیم تو یه چوی باید تابیم تو حالا خب صاحب اختیار نردی یالا یالا حالا سلام چطوری؟ سلامتی خوبی چیکنی قربونت سلامتی سلامتی بفرمایید بشی قربونت سلامت بیشترتون سلامتی قربونت پاشو امروز زندگی کنیم آه. که شو امیری خورسی آنی زمان آلازی همین ایزه برسو منی وضع اوضاع تنسك إنه تعتمدين برا ما ميراق قودي كده ناو زينة قودي كده مع مزبولهم بمزبولي الواس بيوبشي تبيوبشي ممنون یه چه وضع اوضاعی یه چه زندگی فنانهم زندگي تعالى یه خودي خیکنی ایرو یه خبردار هیچ نیوری نه پتویی نه زیلویی نه وضعی يا بتوي ده دارون رزلين يا زيجوشي يا إذا قاعد يمسي يتجر من أبو هم بانيسو سعد عندهم مزبولهم سكنهم خدا خششتی های چی از زنی میره ایتر- گوش ایتر نجده رو یا کردارون دویدو دارون ایگون به با تبره ای 13 نبزه یا خورده پیزا همیشه بردم شو تایم اون برس شو زر شو دازه کشت و پس کنه اون تصیه موچی دو سی نزینه قولی کنه نمیره قولی کنه فهمت سه بکنه من مجبور هم چه میره واسم و مجبور دواره نه اورو نونو بعد بفتر کول نه نه زا داره نه را داره چه مبروته شونه بیده شونه نه سراغ میانه سراغ شو رو هم پس بکنه و مجبوری و بیچسی در ایره ما هست کنه تیریک دنونو فش بگم همو چی که تو سی زای اینو برواش بگه بی پایزی نگینا داره ایره نه من وقتی که من ایدین بره واقعا چه خیلی ناراحت کننده ایه ما دوش چه تشریف آورده بیرون و دوم میام یه سری زنا خشی و بدی شای و فکر- تو بیو تا یه بگی جای فکر وضع اوضاع رو نیچه چیز سنه به ایتوری ها بوه. بارون باشی زنه دا او شوخی گوسی دیون دو شو رو ما می باش فستری بته نو رو زن سری بیو چای دی پامی رو ای الان قصرو این زمستون و این نوم این صادر مال روزه دیسه که هوا شرطور بود مال تابستونه یه چه زندگی یه چه مجبورم وضعیه پس بکنم و مجبوری و بیچسی و بی اینی و میره چی گوش نیجره نیج برامر تو
یه سر میدامه پتونه را میراندن در ای بول مبره ایگه نه بالا چی بیه ایرو انده یه سی دیوه یا ای کشی ایگو ردش که بره منی خوازن سیچم تا مایلانی نگوش همی جا بفهمه در چه کنم مزبور و مزبوری زندگی منه و تله خوری و این یعنی حالا مازه بود که وقتی نفشه و نریسه و سیبیلیت بسوز ندید سنو با آمه بیده تا پتو هم بیا بود ری خود شون اگر اومه بود دست در نکنه پتویه چی دارم دارم یا پتوی بشوشته موردمش ها یا پتومه یا اینه من دست در خود قنصه یا هستی تا یه چی ناشم ها یا تا خود یک کمرچی خطه و میکنی پیلیه پیلایی سیمی دوید ریمو انده هر زاویه بیدی بوی مطاله هایی چی مونیست با یه چه از ارزایی ای توی آنم زندگی نیکنه ای بحثه زندگی بکنم تو دیگه اینه بشینی؟ نه ممنون حالا ما تابین بش نرم باش صحبت کنم خب اون تو بروش آمونه بودی ابدا پایگی یک نداره چیزی. زمستون اربعه تا ورسون لحظه توری نبیه میری بالا پس ساله نه بهتر خاله یه ابدا یه زا زندگی نیست که تو زندگی کنی ها هیچی خانی یا بدا زا انسان نیست چیز زندگی کنی توی خود مجبورم و مجبوری یاسی ای توی میرو خدا خشش نیایه چه تیر زندگی کنی دنیا نفسه بکنم و کبرا و او روستای خمو هم و یه سولتر او رو از تا هیچ که و دیوری هیچ کنی را ایره هم مضمونتنی چی یک دیگه کارجری یا اینی باتی کنی او روستای هم سولتر و بهترتر من مجبورم و مجبوری آسمان میری تا من این خلافسی خواهده زمستون از سختیش گذشت تا من این تو بیا بشی تا یه چایی درست کنم یه چی امکانات نیاری هیچی نیاری نه می هیچی ندارم همین بس هم که هم استفاده زیاده بکنی چند هر نیاری که تو میره قول نداشته بود راضی نیستو همه چیزی من خود راضیم چند دار خوش دیشه خوش من این چرده انده هم که یخی که نمندی آید تا دیگه یه بسنسته شو دم شای هر بندم کاری چه تو بکنی یه اما سرده سرده به قرآن تا روزا بود میری باقی رو چه زنو تا روزا بود میسنی در چون یه نوازی یعنی کنم با سارا جمتر تا داخل ها و سرایست و روزی دمی چه بینش ناله بود ها یه خورده خود نزیا حالا تا میبینه بیرون باید صحبت کنم نمیدونم ها دست در کار نکنه نمی‌ری خدا. خشومه شای اومدی خشومه آما اگر تو وسیله لیت چه چی انده بیا و ما وسیله هر چی احتیاج داری بیا سرتی زنو ایایون تی قند سوی وسیله هر چی احتیاج داری پتو هرچی وسیله بخوایم ایان تی خودتی کنم دست در نکنه قربونت خیلی مضمون تو خشومه شای اومدی روانی این دیونه یه مغز داره عقل داره هر دونه که زنا داره چی بوده حاجی بیا تو بیا چند دار بیاری خوبی گرم بیا بیا بالاتر بیا بالا بیا سلام علیکم بتایی توی گاه موزه پا بتایی توی گاه نه نیخ خواب من بله کلو تا نباشی بتایی توی گاه نه زحمتش خشم شای اومده حاجی عزیز جونم استاد قدیمی که هرچه از خوش تینا برو بشر دلتا چشم بکن دل شادی کرد بله ببین ما همسایه من این مجتمعی داریم خب این خانم هم یه دوبار هم اومده بید که ایمان ما نداشتیم اشتاب برون کار کنیم یک سال تا بینی به لیجره تومس شدیم میشنست بروش و از اوزانه هم سیمان تعیب شد و از اوزامون به ایش شد ولی خب واقعا فکر نکردم چه از این شکلی بود یعنی از این شکل بدتر ما دیگه نداریم خود جنابالی هم چه مثلا و میفرمایی که آقا یا روانیه یا دیونه یا ایتوریه بینی حرف جنابالی تیمو شاید دیگران قابل قبول بود ولی تیم قابل قبول نیست ببین یو زن اول جنابالی دو تا بچه باش داری بچه هم شوهر دارن دنبال زندگیشون یه الان ایدو زمستونه یخی کنه خدا خشش نیایه هیچ امکاناتی یه خب بکل نهاره
و جنابالی هم مثلا به قول خود یا ای تویشون مشخصه ابدا در فرجش نیستی ای تویشون مشخصه یو چالویی من یه بار این سپول من ازیان نشی چون من همون خانم خدمت ما ردی سپول من اولی میریم هوای گوسفند مو این مو اومد سپول کاری باشه که آقا یه مزنی اومد پیری دامش بیاد سپول بعد اومد پیری سپول نامی می ایزی کتام نامی ایده دم در که مو گوسفند بند سپول برن یه اومد پیری دزی بار شورا عرض کلام خدمت یه دقیقه اون ساکت بود تا نه آقا تو بی زحمتی تو اون بشی صحبت مکن بشی تا من باید آقا اگر مقصر منو وای که منم مقصر اگر مقصر منو جنابالی تا همه الانه اختیار داشت دیمل گوش اگر هم مقصر این خانم همه تیم می یه چند بار که این زن بلا وصل میاد گوسندن من بود دزی فروخت و دزمو هفت تا گوسند اون زمان چه من روستا بیام و داشت و یه پیای زن آخری اصلا نیش نه تا رایش عمل ندام یه دست باز بود حتی بذار تو چه آدم را خود دامداری گوسنداری حتی بذار ایدن به یه دست باز یه دست سر کن یه دست باز ایسیشتی چه نور من دست باز کنه یه چی بین او دارش دوباره اومیم بین طوری نیست ما بجه اشترا همون ریمت کو اومم این نرجس بدبخت و من راه باید گوسنگ و من راه تا برسی یک ماه میزون می جشن دنبال این بدبخت اینه بابی من یک کلی برس بید دهن شب بعضی دست چند بس یه خیلی بلا سرم اووردی یو اصلا تیمون نیترین زندگی کنه اصلا الان ایزا عمر شنومت ایما چی ایره هم گوشتی مینه هم روش کن بیا ازیلو یه دیونه شوی بینی ویسا پا یا داوی کنه اویدمو یا بینی سمیدمو الان گوشش به تیمونی یه خیلی اصلا نه آقا تو اجازه بده آقا تو زن بکن قیافه زن بید و ساعت بده آقا تو صبر کن حالا چرا یا تو سلام نکنی یا پیرم یا زهری کنسیم از حتی بیا تو بود سلام ببین اولش ببین جنابالی شی کردی سر این خانم ببین این خانم شی نچست جنابالی تو شی کردی سر خب ببین یه هم ناراحتی بوده ببین بس یه جرده مسئله یه جرده تشوریشان که فرق اینه بینتون چطور فرق اینه بینتون تنه بیشتری خوب یه نی خوب ببین آدم نباید این چشمش بگو ببین هر روزی بود ما کدام یک متر زاد دوریم یه متر جبه داریم ما الان اون زمانی که ما روستاوی مثلا این چیزی پرتغال داد این امپراتور ایوسی خم خوردیم ما الان این نرجسی هم نودم آهی پوششه این زن این پرتغال نام رو پلاستیک یه دونشه مثل یه بچه سای نام دست میگه یه چه بیشتر تغییر بخیر تو چند سال شما زن شوهر بیدیم؟ من حدود یه 30 سال باید ایزن ایشان چطور در طول این 30 سال مثلا زندگی کردین الان این برنامه رو باور بکنیم از این 30 سال یه شما یعنی یه روزش ما خواه خشیم ندارم تو من رو این نرجس اونم گفت آقای بازی عزیز آقای گوسنده رو چرده رو بذار هم یه آشپازش گفته ای هازخان و جنابالی بدون اجازه رئیس دومی تأثیری طبق قانون باید هم یه گذارنامه از این زن باید بیاشتی که برای زن دومی تأثیری هم باید یه نامه از دادگاه بیاشتی تا برای زن دومی تأثیری خود جنابالی هم او رو خلاف کردی که رئیس دومین اسی بدون اجازه این خانم الان هم یارگردی مثلا ایگوی که آقا این خانم به قول خود یادم در چی های سلام میکنه مثلا حاس خانم تو فرمایه که مثلا بیگو سنجی بو اذیتی کنه این یه طبیعیه هر وقتی که تو خواه شی کردی سیو بالاخره یه هم ناراحتی بود هر وقتی که ای آقا فرق اینه بینتون جنابالی بیشتری خو این خانم نی خو مشخصه هر وقتی که تو دویل زندگی کنی این خانم این کاری کنه این خانم این کاری کنه یه طبیعیه ما خواهش کنیم که این وضع اوضاع نباید به این شکلی بود این خانم زن باید بیوری همونطوری که 30 سال حالا یا خوب یا بد با هم زندگی کردی جنابالی الان عقل ما تشخیص دیده که تو باید زن بیاری هم دویداری بوری نری مشکلی چنه آیا اگر روانیه باید بری روی دور اگر ولی الان ما مدتی که هم اومسی ایمان
کاری که هیچ گونه عیبی نقصی چیزی از نه که ما بگویم روانیه ولی خب احتمال داره که جنابالی همین سر اعصاب این خانم و رری اعصاب ضعیف و بیبوشا خانمتون هم اعصابش ضعیف شه ما خواهشی کنیم که حاجی نباید این چنین بوه الان با این وضع اوضاع که الان رانزارگاه این خانم دیوم هیچ کس اینطوری زندگی میکنه این زندگی زنی صفر حالا اگر که تو حالا اومه هم خش اومه پات دا سرتی هم ما دالای دسته بار خمون مزام تی بود یه بیمای بخیر حالا این نرجس الان اگر که ما هونم زندگی جونم بگیم اگر یا راضی و بوش بیای این سکونت که آرومی بود باید مشکلی نداره استاب تیخ اینه بیار میری رامنه کریچه میرامنه بو یامنه بو کریچه یا اصلا زار میمینه من راش اینه نه مشخصه چی خانم جنابالی اینیش مدرسه این خانم چی یعنی چه یعنی این خانم قبول نیست خب نه یه و بسات ترسینه دیره نه رش که برن رش که برن رش که برسترم زنده خواهش میخوام بیاستم بینم زندگی خیلی کن بله حتی خیلی نبرد آما تو اجازه بده خانم یا پیدا سیزکو یه سوی شخصانه سیتی گفت نه یه سوی دا سیتی بیا بلش که تو برای سوی دا سیتی ببینه خواهر عزیز یه ذره که خواهر عزیز ببین خواهر عزیز سیکو این منطقه همه ناصران یعنی من غیر از خدایی صحبت کنم هیچ گونه نه تو فرقی که نیستیم نه این خانم فرقی که نیستیم نه این میرتون فرقی که نیستیم هیچ فرقی نیستیم شما از یه طایفه ما از یه طایفه میره همسایه بدید چشمون چی بینه باید قضاوت عادلانه باید بکنیم اگر قضاوت عادلانه نکنیم فردا هم من زندن زامونه نه شما از چه تا یه حرفی زنیزیتون وسیله تزه میکنی این آقا میخوام برام نیاسم یا این قبول نکو یا من نیاسم خب اینطوری خب نیم اینطوری زندگی کردن تو باید همون روزی که اومهی باید بیونستی که همچنان برنامه سه همچنان حسابی سه تا الان شوهر ای آقا نه با عده گرفتی زن شر رها کردی خدا خشش نیا الان زنبالی من ای تو پخوری تیز گرم هوا خوب الان من را چنین رمن او چاده خدا خوش نخوبه خوش نخوبه یه خوش زورش نخوبه خوش نیستان بعدش هم با پروی وسیله تمیکنی یا هنت بخو یا من ما یه خواهش دارم یه خواهشی کنم میگم حالا عید تازه هم حداقل مساوی باید ظرف کنی یعنی 50 در 50 باید ظرف کنی اگر یکیش منی اتاقه یکیش باید من اتاق بود اگر دو تا پرتغال اسیدی یکی باید مال ای خانمه بود یکی باید مال ای خانمه بود ببین اینطوری بود که حداقل چه صافه نه به خاله خطا نبا اینطوری بود آقا هم ببین خاله تا هم نبا مثلا اینطوری مثلا زیتون به کوره در بری حالا درسته ما تشخیصی دیم چیه واسه تو زنه سه ناراحتی اینو این همیشه ما دونیم ولی ما یک خواهشی به جنابالی کنی هم جنابالی های چلوی هم باید با یه بسوز چلوی الان چومه ایرو خشومه شایومه پاتم سدی تیمون بخو ولی این خانم من 30 سال 30 خورده با این خانم زندگی چیزم یه اصلا اون رو که الان تجنابالی که هام خوی بود صبح آشو مکاسم یه دو خونی یه خوب انشالله خوبی بود انشالله یه تنها راش همیه من همون سالر بوده الان این امپراتور ایچی تو پرتغاله و انگام یه تاشا داره اما اینو تیکی و سر نیبره بالا نمونی چه باشید بس دست ایزنک چی دیدش نیخواه اصلا من آدم سراب دارم که یعنی 3 تا زن هم دارم 4 تا زن هم دارم ولی دیگه تا هم زندگیشون انجام میده قبله که هر کس اینه عنوان شوخی دیگه هر کس خربزه خواهده باید با درسش هم هر حال ما هم کار داریم یه مقدار دوستان داریم میخوایم بریم ریاض شوی میل کن الان از زوره دست دمه که ما تنها خواهشی که با سرکار داریم هم با خانمه چی زن باید
زفتش کنیم بیارینش تی خودتون بیشتر ما خواهشی که باز و زنابالی داریم حتما زنابالی روزیش ای خانم رئیسی شرایط هموشگی خوب هموشگی چیه زنده دارم ایتوری ما خواهش دیکنی چیزی زن حتی او زمان گناه داره بیارش الان ایدنامو چیرمون بالا بزرگی ختم بوشی ما او زمانی که یه اساسی نونی هیچی منیا و گفتم گفت میخوام رن زن برسونم ری در ریوانه یه را برا اگر تو ترزی زن برسونی هر چی دیتی خواهم کن آن بینیشیو تا ما رام یه چهولم یه با بی و شرم شینا و شهری و دور خب بالاخره همون روستا بگه الان همشی گم همون روستای خمو تو دورین با اینو با سر میبرین خط نردیس و سر میبرین با قرآن روزی 10 بار خمه که تا چیزه نه میگم زن گناه داره شده میشه یه نرد کنیم برو روستا ها؟ یه نرد کنیم برو روستا این با یه نرد کنیم برو روستا یه ازم اون غریبه هیچ که نیست راستی بیشتر اون آشنا و نه، رفیق ما همون داره یه ازم تا حالا اون کار نداره بعضی چی این رد کنی برو روستا یا این رد کنی برو روستا یه بحثی هستی که در اون روستا دیرزی منطقه دیرزی شهر مشکل داره سی خود هم مشکل داره ولی زنابالی بازون حال همون تری با آسمانم صبح سال کنی یه جا زندگی کنی یه جا زندگی در دستش هم سی خود کم کرده زنابالی اقا پیلی که من ایزی مله موزمی ادی سالوی الان ادی ساله غیر از دوش یه بار مدن ایزان اومد دوباره کمکشون اومد از این ما ترسیو گم یه بوچه رو در اون خود رو گویی نه اساسا خراب کنی یا بزیه چرایتی بدزی زنی چی یا رو پیل کارجری چه مثلا ادی سالی بعد را باجم ایزی می ایدزه شو اوسی را جوردون ایدش و دوره شکوبه خدا خب تو من یه اصلا یه زنی بود هر وقتی که به خود یا دستاین بود پید نهاشته بود مشکل داشته بود مریض بود اینطوری بود بالاخره دست از چیه میزنه از ناراحتی خب خود اینه مثلا چی دزو سو شلا دروینش و نامه تو دزیش خدا یه هم طبیعی در کل بگوی صاحب کنی یعنی تو فردی تو در اون فردیه که این خانون سر زنابالی بیشتر الهزار داره یعنی ببین زنابالی اون به این خدمت در چرنوشی کردی سری خانون ما یه خواهشتی داریم که با هم زندگی کنیم خواهد عزیزم ما خواهی داریم سوچ زنابالی بشی کردی سر ای زن تو باید بیشتر بسوزی تو باید از یک کسیشتر بهتر هواشه داشته بود شما باید بسوزیم با هم جلوی هم آزی هم فرق من بینتون تا ما هم این چوین خدمتون بخوریم بزنیم برای بین حالا تو چوین بخواه میوه بخواه بشی تا نارن درست کنیم به خدمتت بوی عرضی کنم به خدمتت یه هم الان ویسا پاپرم و مرسالی رشتامو برشینم با این نرجه صحبت کنم اگر راه شد دیم و گتوری نیستو یارو میشه اصلا ابرم رو تا ایچگی پرتغال این امپراتوری داشت نمیدیم هم بود تا جنخور بر محمد سلام اگر هم راهش نیل و یا همین آش بی و همین کاسه و همین بنده بسال بی خانده هنده خدمت شرمونده تونده بریتو بازه مادر عزیز هم باید ببین هر وقتی که در روغن نقیتر دنی بود جمعش بکنیم یه کاری که شد ببین اگر فرض بفرما این زن باز بخواب بره طلاق برسونه این خیلی پیلی خود یکی سرمایه خود این آقا هم هیچی نیاره که مثلا نه اجازه بده که مثلا طلاق این زنه بوده ما خواهشی که رو زنابالی تا هم باید صرف نظر کنیم تا هم کاری که شد دیگه نباید مثلا ناراحتی بدوری یا مثلا پیله کارگر بوری یا مثلا این کار بکنی این کار نیچه هم خود ای بینی خود کاملا دونی که این کار ناشایسته تا هم باید دست از این عملت دست از این کارت نزنی این کاری چوبی الان مثلا پشتخواهی این خانم الان خیلیه خب شما چه دوری که مثلا بینی چارش کنیم بره بگی نه پس بهتر به اینی چیه جا زندگی یه نرد که برات اصلا بیام زندگی کنه من نیایم تیر آم بیام الان ولی پا ای پیای نشسته ولی پا برام سوال ولی رام مولو اما همه چی مهم تیسون خب بدن همه چی مهم تیسون شکایت تبیکنم سرباز هست تیار خب حالا تو سب کو آم تو سیکو در این زمان امروز سیکو یه ساعتی که ما من خدمتتون خشی بود این بحث کوتاه کنین
حالا تا انشاءالله کار اگر درست نبوس بعدم دادگاهش هست پاسگاهش هست نیرو انتظامیش هست اونش هم میتونیم از حالا ما من محلی بودیم با هم زندگی کنیم زیرا بالی هم یه خوردم هم کوتاه بیود گذشت حالا تمرو تا ما هم یه چهار تا حرف دزدکوری دارم با آقا بزنم انشاءالله بهتره هیچ برات نبیدم برات نه تا اشتباهی کنیم ببین نایه چگو تنویی چه مثلا الان جلو ما وزینتی گوی ولی برای چه نبینه من خب این تن مقصری نباید یه فیلم بزنی قدر یه قصه کردم ایدل مو این اشتباهیه یعنی یه قدر قصه کردم ایدل مو که اگر در آباد نروز قبولی ست و ناراتی ای خانم ریزن سیی بیدای تامار صاف نبو نیرم ملانش خود تو هم باید الان مشکل سی خود روز کنی و یکی مثلا و یه ناراحتی دوری ایره و یه ناراحتی دوری پس الان راش اینه که تو بین ای دوتا باید قضاوت عادلانه داشته بود به تا بتایی زندگی کنی با الان از نر آقا مخ هم هیچ نه در تابز بیشتر شده حتی مدزی برد رو خواه نتشو کرده این امپراتور یه رویبینی مرغ یاری دمو یا چیلوی پرتغال یاری دمو یا مثلا یه سونی توه مرغ یاری دمو اگر این نرجس قبول داره و بید که آقا توی نیست و ما باید یه دا زندگی کنیم بر محمد سلوان تو وکالت اونجالا چه خوب ما خدمتت ما الان خدمت مرخصی بودیم تا بشی تا نهار ما خدمت مرخصی بود خود با خانم صحبت سال بکن چه با هم زندگی خوب و شیرین داشته بود هم خدا خوشش یایه هم ایمانال خوشمونی یایه هم خود زندگی راحت ما در خدمتیم کاری امری هم با ما در باشی تا نهار خدمت من دست رو درد خیلی که بخواه ممنون خدا باشی تا نهار خدمت قربونم خدا حافظ سلام شام خشومی تو بوی زحمت دی بالا بزرگی نه بابا پیمان خب وظیفه مونه بالاخره ولی با خدا این نخده تو تا نهار که بخری یه لقمه نداره بین الان قرونه مثلا یک قربونه بلند باید بسوزی اصلا نیست جمعه برخشن باشه درست بین الان عصبانی روانی و بیزنس این مشکلات هم داره ببین باید خود دونی که الان مشکل سنه هممون هم دونی یه الان زرسش رسید ناراحته یه خود بازونه خواهی بهتره باشه نادونی تا اینطور یادم گناه دارم ببین الان چی واقعا اینطور او رو زندگی کن تو سی امتحان خود یشو بیا برو زندگی کن نمیتونی نه واقعا خالت یشو بیا برو نمیتونی زندگی اگر کنی خوبو به خدا مهنا احترام شدی ما بیشتر وظیفمون که ما دارم در خدمتی اون زندگی خوبی من سلامتی خیلی خدا خشم زحمت چیزی ولی آبوش. وقتی تا لقمه نهار تیچی خیلی میردی ممنون دست در خدا قربون خشم